дар фурудгоҳи байналмилалии Хуҷанд президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмонро раиси вилояти Суғ Раҷаббой Аҳмадзода ва дигар шахсони расмӣ истиқбол гирифтанд. намояндагони аҳли ҷомеаи вилояти Суғд, аҳли илму фарҳангу адаб, зиёиён ва ҷавонон пешвои маҳбуби худро бо самимияти афсуну рӯҳии болида ва дар фазои шукӯҳманди наврӯзӣ пазироӣ намуданд. خوش آمدید پیشوا بر سوگ باستانی، بر بوستان خرم، بر گلشنی جوانی. پرنور گشت نوروز از هر کدومی مهمان، آمادگی به فردا در عرصه جهانی. کشتنی شد آهنگ از خوشنوای نوروزی، جنتی بود کشور از هوای نوروزی. بس که دم استقلال عهد بهترین باشد، جشن عالمی گردید از وفای نوروزی. کشتنی شد آهنگ از خوشنوای نوروزی، جنتی بود کشور از هوای نوروزی. بس که دم استقلال عهد بهترین باشد، جشن عالمی گردید از وفای نوروزی. گروهی جوانان اهل فرهنگ و دختران اطلس و ادرسپوش با اجرای سنت‌های نوروز اجدادی شکرگزاری خیش را از صلح و وحدت ملی، فضای آباد و شکوفایی ترنم، افتخار و سربلندی خیش را از تشبس‌ها و اعتراف پیشوای ملت تاجیک در جامعه جهانی افاده نمودند.